بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی۔ تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کرنا تساں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اللہ تہاکوں سکھی صحت ݙیوے، شاد و آباد رہو، ہسدے تے وسدے رہو۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں گزارش کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ تساں تمام احباب دا بے حد شکریہ۔ دوستو، الیکشن دا دور دورہ ہوندے، سردار صاحب ہک جا تے ویندے ڄٹ کنے ووٹ منگݨ واسطے۔ ڄٹ کنے جیڑھلے ووٹ منگدے، جو ہی اونکوں سلام کرندے، اوندی مٹھ دے وچ 1000 روپیہ ݙیندے۔ 1000 روپیہ ݙے کے آہدے، بابا جی، ہیں پھیرا ووٹ تساں ساکوں ݙیوݨے۔ ڄٹ اوں 1000 کوں ݙیکھ تے ولا اوندی تلی تے ولا رکھے، سردار صاحب دی تلی دے اتے۔ آکھسی، بیٹا، میکوں 1000 روپیہ نہ ݙے، میکوں پیسے دی لوڑ کوئنی، میکوں ہک گݙاہ گھنا ݙے، میں گݙاہ دے اتے محنت مزدوری کریساں تے اپݨا روزی روٹی کموساں۔ سردار صاحب آکھے، بابا جی، اے کوئی مسئلہ ہی کائنی، تیکوں انشاءاللہ شام تک گݙاہ مل ویسی، ووٹ تے ساکوں ݙیوݨ۔ اوں آکھے، بیٹا، کوئی مسئلہ کائنی، توں میکوں گݙاہ ݙے، میں ووٹ تیکوں ݙیساں۔ سردار صاحب اٹھی ٹر پئے، علاقے والے پتہ کیتے سی، جتھاں ونڄے گݙاہ دی قیمت 40,000 کنے تلے کتھائیں کائنا ہئی، جتھاں ونڄے 40,000 کنے اتے، 40,000 کنے اتے۔ سردار پریشان تھی ڳئے، اڄ ڄٹ میکوں بھلی چنڳا پھسا ݙتے۔ میں 1000 دے وچ اوندا ووٹ گھنݨ دے چکر اچ ہامی، ڄٹ میکوں کینجھی مشکل اچ پا ݙتے۔ چلو کوئی ڳالھ نہیں، تھک تے واپس ولے، ٻیلی ڄٹ کوں ولا پھر ٹر ویساں، ٻیلی ڄٹ کوں منا گھنساں، قائل کر گھنساں۔ جیڑھلے ول آئے ڄٹ کوں آکھے سی، بابا جی، اے تساں 1000 رکھو، ٹھیک ہے نا، ووٹ تساں ساکوں ݙیوے، مناسب قیمت اچ کوئی گݙاہ نہیں ملیا۔ اوں آکھے، بیٹا، کیا مقصد، مناسب قیمت اچ گݙاہ نہیں ملیا؟ اوں آکھے، بابا جی، گھٹ توں گھٹ 40,000 تک کھوتا ملدا، 40,000 تک گݙاہ ملدا، 40,000 کنے تلے ہا ہی کائنا۔ اتھائیں ولا جیڑھے اوں ڄٹ الفاظ آکھے نا، اے بڑے قابل فہم تے قابل توجہ ہن۔ اوں آکھے، میݙا پتر، سردار صاحب، میں وت وی انسان ہاں، کیا میݙی قیمت گݙاہ کنے گھٹ ہے؟ توں جو میکوں 1000 روپیہ ݙیندا پئیں، اڄ تیکوں کھوتا سارے جیڑھے پھری تیکوں کھوتا نہیں ملیا، کھوتا تیکوں 40,000 کنے تلے نہیں ملیا۔ میں تاں وت وی انسان ہاں، میݙی کھوتے کنے وی قیمت گھٹ ہے۔ دوستو، ہیں واسطے آہدوں، اپݨے ضمیر دی آواز کوں ݙیکھو، اپݨا کردار نہ ویچو، اپݨے ضمیر کوں نہ ویچو۔ ٹھیک ہے نا سئیں؟ حق تے سچ دا فیصلہ کرو۔ اے ووٹ امانت ہوندی ہے، اینکوں سوچ سمجھ کے ݙیسو۔ ٹھیک ہے نا؟ ہیندے بارے وی باز پرس تھیسی۔ اگر تساں صحیح بندے کوں ݙیسو، تساں کیا تھیسو، تہاݙے کنے کیا تھیسی، تہاݙی اچھائی تھیسی۔ اگر اساں ووٹ ویچ کے ایہو کریسوں، پچھے کیا ہے، جیڑھلے وکاؤ مال دی کوئی قدر نہیں ہوندی۔ لوک پچھے قدر نہیں کردا، او عزت، او مقام نہیں ݙیندا۔ لوک ایہو کجھ آہدن، جیڑھے ساݙے کنے ایم پی اے، ایم این اے گھندن ووٹ، ݙتی تے اساں پیسے نہیں انہیں کوں، سب کے رکھ ہی نال ایہو کیتے نے۔ 1000 روپے دے وچ اساں کیا تھی کھڑدوں؟ اپݨی ساری کیتی کرتی ختم کر کھڑدوں۔ پچھے سارے مل گھن کریں اپݨے من پسندیدہ فیصلے کریندن۔ انہیں کوں پتہ ہے انہیں کوں 1000، 1500 ݙیسوں، اے ووٹ ساکوں ݙے ݙیسوں۔ جیویں ہݨ الیکشن کمپین دے وچ لاہور دے وچ ݙسیندے پن بھلی ست ووٹ ݙیو، ہک موٹر سائیکل چھکو۔ جے ایویں تھیسی تے پچھے سادے ایماندار اتے بندہ تاں نہیں آ سڳدا، پچھے بے ایمان ہوسی، پیسے والا ہوسی، او ساݙے اتے ظلم کریسی۔ ہیں واسطے دوستو، تھوڑا جیہا سوچ سمجھ کے ایں چیز کوں استعمال کیتا کرو۔ ووٹ کیا ہے، تہاݙے مستقبل دے فیصلے کریسی۔ امید کراں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، لائک، شیئر تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔